اے اتھاؤں کنوں پڑھدا ڄل۔ ہاں، کتاب کولوں۔ اے اتھاؤں کنوں پڑھدا ڄل، اے کمنٹ کنے تلے ڄل پیا۔ ادا کمنٹ اساں سارے دوستاں دے پڑھسوں، نہ اتے تلے، او ہک ٻی ڳالھ ہے، لیکن پڑھسوں سارے دوستاں دے۔ ادا ولا اوہو جوان کمنٹ کیتی پئے، جیندی ڳالھ میں پہلے کیتی ہے، ہݨ انہاں دے سوالاں دے جواب وی ݙیسوں، پہلے ڳالھیں تے بس ٹھیک ہے۔ مختیار کھوسہ۔ واہ واہ۔ میں، گرمی میں ارشاد بھائی کو کچھ نہیں ہوتا، جو منشی ہوتے ہیں وہ گرمی برداشت کرتے ہیں۔ ویڈیو اچھی لگی ہے غفار بھائی۔ بڑی مہربانی مختیار خان، اللہ تیکوں سلامت رکھے دا، وسدا رہویں۔ دال چولا میں دال بنی۔ اے ہے۔ بوجھا بھریا پیا اور کیویں دبی پئے ہیں؟ بسکٹ بڑے گندا۔ اچھا، ٻیا کمنٹ۔ میں کھندا۔ مختیار کھوسہ نا، ہݨ جو اے جیڑھا جو جوان کمنٹ لکھے، او جواب اے جیڑھا ݙے۔ اے جیڑھا جواب ادا، بڑی مہربانی مختیار کھوسہ، ہر ویڈیو دے اتے کمنٹ ݙیندے۔ ایندی زندگی دی خیر ہووے، پیارا سڄݨ ہے۔ یار، اے ویڈیو تہاکوں شاید بورنگ لڳے، پتہ نہ لڳے، خاص طور انہیں دوستیں واسطے جیڑھے کمنٹ لکھدن، انہاں دے کمنٹ دا جواب ݙیندے پیوں۔ اڄ تے ماشاءاللہ اساں وی ماحول دے نال آ کے ٻیٹھوں، پچھلی ویڈیو دے اتے تساں ساکوں چنڳا رسپانس ݙتا۔ بالکل، ہیں سانگے ولا ول آئے۔ ویڈیو دے اتے رسپانس ݙتے وے، کجھ دوست اینجھے وی ہن جیڑھے نویں نویں ہن، کمنٹ کیتی پئے ہن۔ ساکوں اے لڳے جو محسوس تھیا یار، انہاں دا ناں وی گھنݨا چاہیدا ہے۔ بالکل۔ میں چپ کیتی ٻیٹھا، لڳدا توں کلا۔ توں کمنٹ پڑھدا پئیں نا، ڳول گھن کمنٹ۔ میں کمنٹ پڑھاں، دال بھنیاں کھاواں، لاڳ کولھاں کیا کراں؟ لاڳ توں وات کوں لاڳ نہ تھیوݨ ݙیندا۔ موبائل لاک تھی ونڄے، تھی ونڄے، وات کوں نہیں تھیوݨ ݙیندا سیف اللہ۔ یار، محسوس نہیں کرݨا تساں، آخر سارے کم چلدے رہوے، پہلے کھاوݨ، اوندے بعد ٻئے کم۔ اچھا، اڳلا۔ ہݨ سارے اتے ٹینشن زیادہ تھی ڳئی، ساݙی آڈینس سامݨے ٻیٹھی ہے، سب ݙیہدے ٻیٹھن، پریشرائز کریندے ٻیٹھن۔ کشن ہی۔ جیویں نادرا دے وچ شناختی کارڈ بݨاوݨ ویندے ہاسے نا، لمبی لائن لڳی پئی ہوندی ہے، جیلے ونڄ کے سیٹ تے ٻہندے ہاسے، تصویر دی والو پچھے ایݙو جیڑھے لائن والے ہن، ہس کر کھلویندے ہن، کوئی ایں کریندا، کوئی ایں کریندا، پچھے کھل چھٹدی ہے۔ جیڑھے ٻیٹھے ہوندے ہن افسر حضرات، او آہدے ہن، اٹھی وے یار، تیکوں تمیز کائنی، سویر دا کھلدا ٻیٹھے۔ ساݙے نال ہݨ ایہو حال کریندے پئے۔ ادا ݙوجھا کمنٹ ہی محمد ظفر خان دا۔ اچھا، محمد ظفر خان دا، واہ ظفر خان۔ ترے پھل ہن، ݙو ہکو جئیں ہن، ہک مختلف ہے، ٻی کشے ڳئے۔ اے پھل کݙاں دے، اوہے پراݨے پھل کھڑا ݙیندے، کوئی نویں چیز ݙے۔ نہ وے یار، 11 گھنٹے تھی ڳئے کمنٹ کوں کیتے ہوئے تے پراݨے کیویں ہن؟ ادا پھل پراݨے وین، اوہے لاتھن تاں جیڑھے۔ اچھا، تریجھا کمنٹ۔ او ادا نہیں، توڑے طارق عید کوں سال ولے تیرے پھل پلیٹ اچ لاتھن۔ اے، ہک دفعہ وہی ݙسی، ولا ݙسی، زندگی۔ اب بار تھی میں اتے بلا۔ میکوں ایہو قطرہ ݙا آندا پورا ݙوہڑا۔ قطرہ آندا، او تو ولا ریپیٹ کر۔ او میں نہ کوئی غیرت کرے، ادا کہیں کوں احمد خان طارق دا ݙوہڑا آندا ہوئے تاں پورا لکھ پٹھیسو۔ کیڑھا ݙوہڑا؟ ݙو لائناں دا۔ او، مقبول۔ اچھا، ویڈیو تو تھوڑا پچھوں تے ونڄ کے ݙیکھ گھناں۔ ہاں، ویڈیو تو پچھوں ݙیکھ گھناں ہے ولا۔ ادا تریجھا کمنٹ ہے اوں جوان دا جیڑھا تیرے چینل تے ٻہوں دفعہ کمنٹ کریندے، ہݨ توں آپ ہی سوچ کون ہوسی؟ ہاں۔ تیرے چینل تے زیادہ تر کمنٹ کریندا رہندے، لائک کریندا رہندے، تیری ویڈیو کوں پسند کریندا رہندے، تیری حوصلہ افزائی کریندا رہ ویندے اکثر۔ ہک تاں مختیار کھوسہ ہے۔ بالکل۔ The one and only Mister Mukhtiar Khosa. واہ واہ۔ اوندے علاوہ کون ہو سڳدے؟ لال خان ہوسی۔ جی وے، جی وے، بجھݨ ݙے۔ لال خان لکھدے، واہ واہ واہ، کیا بات ہے غفار بھائی، سلامت رہیں ادا۔ لال خان، تیری زندگی دی خیر ہوئے، وسدا رہویں ادا، جیویں شالا۔ مال مہربانی۔ لمبا جواب ݙے جو دال بھنیاں خراب تھی ویندی۔ نہ نہ، میں اس ڳالھوں چھوٹا جواب ݙینا۔ یار، اے میکوں کھاوݨ نہیں ݙیندا۔ اچھا غفار بھائی، ہک جنرل نالج the سوال آ ڳئے۔ کیڑھا جنرل؟ General knowledge the. General knowledge کیڑھا؟ جنرل نالج the سوال ہے، توں کون دن ہے؟ ݙسے نا، اگر توں کتھائیں کوئی بدتنظیم دوستیں دے کٹھے روٹی کھاندا ٻیٹھیں۔ ہاں۔ مطلب کئی دفعہ کھادی سے تیرے کٹھے۔ کئی دفعہ کھادی سے۔ زیادہ جی، یہ کیا منہ بݨیندے؟ یہ اپݨے آپ کوں مطمئن کر۔ ٹھیک ہے۔ میں کہیا اگر توں کتھائیں بدتنظیم دوستیں دے کٹھے روٹی کھاندا ٻیٹھا ہوویں۔ ٹھیک ہے۔ ہک روٹی ہووے۔ ٹھیک ہے۔ ترے بوٹیاں لاتھے ہوون پلیٹ وچ۔ ٹھیک ہے۔ توں بوٹیاں کوں مکیسیں یا پہلے روٹیاں کوں مکیسیں؟ روٹی کوں مکیندی، ظاہر ہے پچھے بوٹیاں دا اڳلا کھا ویسی۔ بوٹی کوں مکیساں۔ اگر بکھ ڈھیر لڳی ودی ہوسی، پچھے میں روٹی کوں مکیساں۔ روٹی تاں روز کھاندی، بوٹیاں تاں کہیں کہیں ملدا۔ نہ، میں بوٹیاں یکا کھاندوں۔ مطلب جے توں روٹی کوں کھاسیں۔ بکھ زیادہ لڳی ودی ہوسی۔ اگر بکھ رڄا ودا ہوساں، پچھے ترئیے بوٹیاں چیساں۔ اچھا، اچھا۔ نکی لڳی کیوں جیسے؟ پتہ نہیں جلے ݙٹھم بوٹا، اے ڈونگا بوٹیاں دا، ڳیا پاسا چھوڑی روٹیاں دا۔ کوئی ݙیکھے ہا وات میݙا۔ دوستو، اے ویڈیو اساں بݨیندے پیوں، جیڑھے ناظرین، جیڑھے بھرا، جیڑھے ساݙے اچھے دوست پچھلی ویڈیو دے اتے کمنٹ کیتے نے، انہیں آکھیا ساݙے ناں گھن گھن کے تساں ویڈیو دے وچ ݙسیسو۔ ہوں ویڈیو کوں اساں کھول کے کمنٹ دے وچ ناں لکھدے پیوں، تہاݙے ناں سݨویندے پیوں۔ ہی ویڈیو کوں چا کے انشاءاللہ جیڑھی تریجھی ویڈیو ہوسی، اوندے وچ ولا انہیں دوستیں دے جیڑھے ایں ویڈیو تے کمنٹ کریسن، ولا ٻی ویڈیو انہاں دے واسطے۔ جی ہاں، انہاں دے واسطے ویڈیو ہوسی، لیکن کمنٹ زیادہ ہووے۔ لال خان کوں جواب ݙے کے دی۔ ہاں، کمنٹ پڑھیا، ویڈیو لمبی تھی ڳئی ہے۔ اچھا، اوندے بعد لکھے سی محمد صادق، لکھے سی ہائے۔ ہائے ٹو صادق خان، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیریت ہے؟ اپݨا پورا ناں تے اپݨا پورا ایڈریس ہی ویڈیو دے تلے کمنٹ کر چھوڑیسن۔ بھائی جان، اے ویڈیو لمبی تھیندی پئی ہے، کوئی مسئلہ نہیں، لیکن دوست ݙیکھسن۔ جیڑھے دوست پہلے پہلے کمنٹ کریندن، ظاہر ہے انہاں دی کمنٹ کوں تاں زیادہ ویلیو ݙیوݨی ہے۔ بالکل۔ اوندے بعد اسی ابوبکر بغلانی لکھی پئے، خیر ہووی گودا۔ تیݙی وی خیر ہووے موٹا، وسدا راہویں، آباد راہویں۔ بلال بزدار لکھے، بلال بزدار سبسکرائب۔ ایں ڳالھ کوں چھوڑ ݙیوں۔ اساں تہاݙا چینل کر ݙتے سے۔ میݙا اصول ہے کہ کوئی دوست میکوں کمنٹ کریندے تاں میں فوراً ونڄ کے اوندے چینل دا وزٹ کرینداں اور اوندا چینل سبسکرائب وی کرینداں، نال کمنٹ وی کرینداں۔ پریکٹیکل تجربہ تساں کر ݙیکھو، میکوں کمنٹ کرو اور میں تہاݙے چینل دا وزٹ کریساں۔ اختر عبرت لکھدے، واہ لغاری واہ۔ واہ حاجی واہ، تیݙی زندگی دی خیر ہووے حاجی، سلامت رہویں۔ کتھاں ودی، کیا حال چال ہے؟ کوئی ہݨ ٹائم کڈھ، کوئی پھیرا پھودی کروں ایݙے اوݙے، سویل ݙیہاڑے تھی۔ لکھدے، ادا گڈ گڈ چینل ہے۔ بھائی لوگ، بڑی مہربانی ادا، تیݙی وی زندگی دی خیر ہووے بھائی۔ بھائی لوگ ولا جیویں پہلا کمنٹ ہے، ولا اونویں لکھ چھوڑے، توں ولا اونویں آکھ چھوڑ۔ بھائی لوگ ولا مہربانی۔ بھائی لوگ ولا لکھے، ماشاءاللہ ادا سائیں۔ ماشاءاللہ دا کیا جواب؟ ایزی موبی کے ایس اے، تیرے پچھلے ویڈیو دے وچ اساں ناں گھن کے ٻہوں ڳالھیں کیتیاں تے صرف نہیں، وݙی ڳالھ ہے ماشاءاللہ، لیکن چل تلے کسے ٻی وی لکھ چھوڑیا۔ کون لکھی پیا؟ موبی کے ایس اے۔ موبی کے ایس اے، تیری زندگی دی خیر ہووے یارا، توں ہی کمنٹ کریندا رہ وینی۔ مخلص چیف لکھدے سئیں، تیری زندگی دی خیر ہووے۔ ادا مخلص، توں وی وسدا رہویں، آباد رہویں، جیویں ناں مخلص، ایویں مخلص بݨ کے رہ لوگ۔ حسیب الرحمان لکھدے حیاتی، حسیب الرحمان لکھدے ماشاءاللہ۔ حسیب الرحمان ادا بڑی مہربانی، تیرا دیرہ خوش ہے، تکڑا ہی، تازہ ہی، گرمی ہے کوئی نہ۔ ہک نواں بندہ آیا پئی سئیں، عقیل سیٹھاری پوئٹری۔ جیویں تیری اے دس رہا پیارا دوست ہے جناب عقیل خان سیٹھاری، وستی سیٹھاری، جتوئی علی پور دا، ایں جاہ دا وزٹ وی کر آیا سے۔ ٻہوں چنڳا لائق دوست ہے، قابل احترام ہے۔ اچھا، علی پور ضلع مظفر گڑھ۔ ہاں، جتوئی۔ جتوئی، جتوئی، ٹھیک ہے سئیں۔ اوندے نال ہی ہک وستی۔ چانڈیو صاحب، اوہو سئیں، اوہو باز والا بندہ ہی جئیں تیں ڳالھ کیتی، تصویر دے اتے آلݨ ہے سی، پتہ کیا ہے سی۔ اوہو چانڈیو صاحب لکھی پئے، وعلیکم السلام، ماشاءاللہ۔ چانڈیا صاحب، السلام علیکم، ماشاءاللہ۔ چانڈیا صاحب۔ بلال بزدار آہدے، ہائے بلال بزدار۔ بلال بزدار، ہائے ٹو، ادا بڑی مہربانی، شکریہ بلال بزدار۔ بلوچ میوزیم کاؤنٹر کو سلیمان ان فورٹ منرو ڈی جی خان۔ بھی آ گئے۔ ادا ایں ویڈیو دے ایہے کمنٹ آ۔ باقی نویں ویڈیو دے متعلق اگر کوئی ڳالھ کرݨ چاہندے دوستاں نال کر، ایں ویڈیو دے۔ بس ویڈیو کوں اینڈ کرݨ دا پیسے تھیں۔ ایں ویڈیو دے اتے جیڑھے دوست کمنٹ کریسن، انشاءاللہ نویں آوݨ والی ویڈیو دے وچ انہیں کمنٹ دا تہاکوں ݙتا جواب ملسی۔ جواب۔ اور انشاءاللہ ہک ٻی ویڈیو بݨیندے پیسے یوٹیوب انفارمیشن واسطے، جیڑھے کافی دوست ہن میرے کنے معلومات پچھدے رہ ویندن تے ول انہیں کوں ݙسیندے ݙسیندے ٹائم we لڳ ویندے تے ول مطمئن نہیں تھیندے۔ او انشاءاللہ اساں ہک پراسیس جاری کریندے پیسے، سٹیپ وائز اساں 2-3 منٹ دی ویڈیو اپلوڈ کریسوں تے تہاکوں سمجھیسوں ویندے جو کیا کرݨا ہے کیا نہیں کرݨا۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ او ویڈیو وی ایں ویڈیو دے بعد اپلوڈ تھی ویسی، تساں اوکوں پورا پورا واچ کریسو۔ انشاءاللہ جیڑھے نویں یوٹیوبر انہیں کوں ٻہوں ڈھگ سارا فائدہ ملسی اور ڈھگ سارا۔ انشاءاللہ میں جیڑھی تہاکوں ڳالھ ݙسیساں او حقیقت ہوسی، اور اگر تساں اوندے اتے عمل کیتا تاں ضرور کامیاب تھیسو۔ شکریہ دوستو، بڑی مہربانی، اوں ویڈیو دا انتظار کریسو۔